بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. تعالوا لكم سؤال وهذا برنامج كورن أو نكوي قدونه حالي قد المي دلك كتاجن سدا ورقد كميشة كدور شوي كلا شيء قد بيه المحكمة السراء السومالي الآن يقولي وحياة بقى كلام وقت الكورسوب وحاستوديا برشتي في كورس كان دومي ورقة دومي ورقة ورقة صفيت السومالي أنا صالح محمد عبد الشام حويته إم كان سياسة ملح فنان مرة بقى وحي سكر نرى فرنجية ماشة كوايا مدام وصفر بعدها هي وين مثلا ميليا كسوتري ان حالات ده كان على صوره قدام يشلو قدام مثلا خلاص له قدام يا دين يدور استاغنو ورقدي مش دور شويه محمد سراي قبيه حاجه يا بسم الله الرحمن الرحيم خضروا سال الصعوته قدوميها كوميشكا دورشينكا وريس بحي وحقيتشي ورقداسي يعني اني قدبيين وحانو كوشيكا ورقداسي كوميشنهان ان هو اركان ان اي مهم تهي مادام دورشيد وقتي وقفتي انا هوري سغالكا بلوها بدحتو دماتي اما كانت مونكا جيرا ما خلاف كجيرو قابكي لبدا دورشو تا مدحتويديو تي ورودو انتي كدب صوبخدي اما كوميشكا سو غاديسن لو سكونو ان اي او غودبيين اسو وادكسدي يعني قودوبا دستوري اه 98 قودوب كاسي او شيغي ان ماركا خلاف كيمادو ارمو شرعي اما خيرا اما دارما دورشوينكا واجب تهين عد فصيرته وأرن تعسى ده كجر نقض له هلا ساسا نشجعين وجود بين لكن كل واقصتي مدام هو شرعيا يجب حق ليهين كل واقصتي وهالكذي تفسير شرعي وقصو بحيه معناه تكو حير فهم لايهين تفسير شرعي شيء يعني ما حكوا مشوك مدام هو يجب شرعي ليهين كل واقع برشلة كمان وقتها ان سن لو سونو ان خضروا دي كوميشكا دورشينكو سدا اسيكت ايغا حق ولا وقتي دورشينكا ان ان عييمان waxaan ognahay doorasho cayimeen waa tii madaxtooyada ahayd waqtigeedina uu dhamaaday ay ku cayimeen lama cadeyn ama lama sheegin sababaha ay doorashooyinkaasi ama doorashadaasi sababta ay u qabsoon weeyday komishanka inay ma sheegin haseeshe intii dabadeed seen la socono 10 sano marba waxa la fura urrada siyaasada waxa la qabtay markaas tartan urrada loo qabto laba jeer wiliba loo qabtay gudida diiwaan gelinta urrada iyo xisbiyada siyaasiga ah ba natiijo ka soo saaray 10 urur bay soo saareen 10kii urur iyo labada saddexda xisbiba waxay u soo gudbiyeen komishanka doorashooyinka seen loo socono waxaanay de sida sharcigu dhigayo ay ka dalbadeen ama ay amreen in doorashadii loo qabto urrada iyo xisbiyada marka waxa isku soo dul dhacay labada doorasho isku soo dulay muddadii markaas 9 bilood ay komishanku qabteen marka dabcan komishanku seen la socono day isugu caymid waqti ku leeyahay laakiin ka garna qalabada doorasho isku soo dulay hadii la wada qabanayo iyo hadii la kala qabanayo hadii la soo kala horsiinayo hadii la kala dambeysinayo sida uu deegaanku sheegay waxa u baahan tahay tafsiir sharci sidoo kale doorashadan ka soo dulacday urada iyo xisbiyada seen la socono xeerkeedii iyadana qabya ku jiray waati hore maxkamada golaha wakiilada ugu gudbiyay go'aan ka soo saartay labada gole baarlamaanka ayuu ogeyn khilaafkii ka dhaxdhacay xeerkaasi markii inay degdega xubnaha golaha wakiilada gaar ahaan inta mucaaradkii ay xeerkaasi ku soo baaskareysay dibadeena gudoomiyaha golaha guurtiina Soomaaliya waxaan la soconaa ilaa hadda arinta lafteeda baarlamaanku inaannu xal ka gaarin maadaama baarlamaanku aanu xal ka gaarin doorashada uradana la yidhi gudida diiwaangelinta soo gudbisay komishanka in la qabtay iyaduna ay tahay tii madaxtooyada waqtigeeda dhamaado iyada labaduba ay horyaalaan inay komishanka doorashooyinka runtii waxa noqotay bariyahan la dareemay laba saddex bilood oo dambeeyay in komishanka dooda caynkaasi ay ka dhex socoto maadaama xisbiyadii iyo xukuumadii iyo uradiba ay barashar ku saareen doorashooyinka in la qabto komishanka komishanku intii diiwaangelinta aanu imika qabanba in hadalhaynta arintani way soo shaab baxday dooda komishanka dhexdoodina way jirtay laakiin waxay iska horaysiyeen damcaynay waxa iska dhameystiran yimay ka qaqaysan gudoomiyo arintaasna arintii way jirtaa saad sheegtay waxa jira inay ku kalaartid wanaadeen oo cid tusaareys sida uu gudoomiyaha maanta uu sheegay komishanku wuxuu waan u dhannahay oo isku maanaan khilaafin laakiin maadaama inuu ognahay todoba xubnood sababta loo sameeyay inay tahay hadii arrin dhexdooda timaado in cod ay ku kala baxaan waliba hal dheeri ay leeyihiin todoba xubnood saddex iyo saddex markay dhinac isku qabtaan cidda kala saaraysa ay tahay codka gudoomiyaha oo raajic noqonayo qodobka xubinta afraad noqonaysa saani majority ku noqonayo dabcan way iska jirtaa waana jirtaa in arrimahan maadaama la isku hayaba barashalkani jiro dhinac walba komishanka kaga imanayay in iyaga laftoodu waxaan ognahay todobaad xubnood waxay salka ku hayaan waxbeen xisbiyada ay ku hayaan xukuumadda oo xisbi xaakimki saddex xubnood bay leedahay
حسبي قاعد ميت بليها حسبي قاعدان هنا يعني ميت بليها لا بد كلامنا يعني واحد صاح ولا يعني كلها جورتي مركب مركب هرابي حلستود أما حناها واحد متل يعني كتشو قال ماشاء وحويان أنت عصو استيكولدر أما أنت عصو قيبلا مركب هرابي لا جصاح ولا مركب طبعا تعصو إسكت ضروري وإيمان إسا إن أركتي حال إسكو قبته لكن واحد مهمون أنتوا ده بدن هلك إسكور عادي مركب ما دام وجودمي في ديوان إسكور علي أو حنوجد بين ده محكمة ده إن أنت عصي مك هذا الكلام تاعنا أو أنا تحسوا وين جدوبتي وحلا فردي أو حبي يعني شواب لقيها لو محكمة دي مركز شرعي. وحلا فلان كان محكمة دا يعني مدام هو طلبة دور الشباب أي قرب دين عبد الله ينسى معاد كنا إذا حتفيد تنين ليان أرخص دين يكون أي تاجين ولي بس هذا ممكن أعرفه دين عن لحين نحكي كل يوم كلها يعني دور الشباب ورضا سياسة دا محلا فلان كان محكمة دا سياسة. أنا ده لبعض المود ده هرت استول تاجن أنا خضر أو بان رنتي ده إن إشارة جوهايو مدوح بتن كل هوريسينت مدوح بتشرعية مو كاسارين قدوميها كمش قدورشين تأي وجود بين تأي تهاي وأنا ندري من إلى هذا ما دام هراء محكمة داي أرنت عسوقات مد يعني أرنت حيرك وأيو تالي يعني بارمانك إن أنا إلى هذا بارمانك وح دعوة أما وح عضشة كجود بينن فعلت إنك أما فرق لحم رجع إن حركة دقيقة لاب عسكريو لأن قدوميها جورت كسر عليه إلا هذا هل كيف تاعن تهاي معنتي أي تاعنيد من إن أنا أرجع إلا هذا شرعيا لبضع قره عضشة أما دعوة أي كجود بين عند عدة أود ولا حركة عسى مركا مركا محن واركنا أم كاس إنه يهي هذا نعقبات كله وقدم بيسا مركا محكمة دو يقول أنك سو قارس لعينه فيلا ووحى يوجد بين كمش كل مك أي تعيون كمش كل مك يوجد بينه أي تعيون آخر سنة كرناون أي تعيون كله هوريسينتي ما دام يجد دور شد عيمة دي دي وحاس أي قطع يقول كله هوريسينتي لكن أنت حرك ولو واحد ما دين يدنا كل على أنت يدنا إن أنت هاد بدت قو أنك هاد بدت إن هذا نيجي دولا دي بيستعرض بدون تأمى ألوس بدون تو مركا محكمة دو قو أنك صوصرت مركا والله بح مرحلة دو أنه دري من إني كل دوين هذا لكن سسارا وأحد دي كل هريسين تي لسوقت بيو أو أي نقطة بقى أنت أرضى الله سوقته هذا أنا ضاد الشرع إلى هذا ولو تاعن تاعي لو من تشدحن حالو من تشدحن مركا دم عن غنا تا مركا هذا إن بعرمان كي يدي هذه ده شرع دسينت إن أنت هذا ضاد كله أي كبر عامل تمر كوالله بمر حلاه ده وكل دوين لكن تاني مك إنه كسوين كوميشن كوجود بيه وحب مو قطام مك أي أب بدن تاعنا إنه تاعي كله هريسين تلا بدن طارش وقت وكان ده حسابت معارك هاي من كم درياش دوشين كاين هذا قدومي هذا حسب وكان ده معارك هاي حاجة بحالكم كل اللي جسدي طبعاً سين لص عناد هذا الكلام يكون ما هارنتن الجمة برارين يعني جوان كان محكمة دعوة المحكمة دلوقت ب لبضع حسب معارض وكوك على أركتي دوان يعني حكومة دو يعني هارنت ولا بضع حسب معارض مرة بما يقولن إلا هذا ما يقبلين إن تن أرضا لقبته يجوا حمر البع مسين وأنت مدحته إذا لقبتها حكومة دلوا حي أمسين تو مدحونه أنت بدن وكل عدي أنت أرضا لقبنيه مركوارن أرن أدو أذق ويرنتي أرن تحسنا إن لا أكثر ساسكرية أما إن لا مشرع يلو كلبها السيد شروع لما مرة هرا محكمة دلوا وجد بي كم فرصة نيسو سأ إنه كور قبلنا لابد أكون يكوبي تومانكي مركي وجوه رئيس إعلام فري أرضا سياسة أحمد محمد محمد السلاوي مدحونه كحكومة دي سي سأ ما كل خلافات كيميد يا نظام كان عصبي أه أرضا إن لا فرو المحكمة دالس لتجي حكومة دمرك ألفتير ورقد بوقرتي على شاء ما الدعوة ذا بوقرتي يعني محكمة دسرة محكمة دسرة أنا فنتي سوق أمس أو كرة عادي سيد يعني حكومة ده أولي جسين ورد إلى فرة إن لبدي دورشنا لكن قالوا أو دورش دي ورد أنا لقبته تي وكيل أنا يعني كذب يدنا لقبته مرك طبعا ما دام ودي ذلك شروع لي هاي سيد دورا وشروع داسي هو كشلان أما قبيها هو كشلان أما هلو قلنا خمواي وحوين إن نام كشرع قالوا كلا بحو سين وكدر من هنا لا بد حسب معارض سدا كم وقت هذا لو حيطلع حيطلع هذا لو سدا كم وقت يقول مروا البحر دورين إن حكومة دو أركان إن حكومة دو أرنتان دب ذا كريحة زي كذا بيسو سدا كلنا وحي دينين محكمة دا مركا ما دام كمش كوجود بين أرنتان كمش كتاعن ده أرنتي وحن دري من ما أنت قلها وسيرة شر خميسات كمان شركة دي تضرب الله إن وحي كحال لين سكدو سلاحوا هذا حساب المعارضك وحال الشيء جنس ده مرة بكون دولا يجو إن أنت أي حق ولا يهمكم مش كدورش يكو إن يكون مش كدورش يكو نكسر يعني لبضة دورشة يعني وقت العيم دارو مركب محكمة كسر لما تو دعوة داس مركب يجو ما رنا بصومي هذا القادم ما أنت أنت عسى يعني محكمة يجو مرة بروح لكن لما بروح تسكمي دويل هذه المحكمة أنت قلت لي
ها طبعا ده ما دام المعارض كمر بكو دو ده يعني سياسيا ان دورشدي ده حزبيه يتي احنا جاتي المدعتويده لا قبطه او تن ورده حزبيه ديب لو دغو حور با ايغا دودود حوي ان تاسور ما دام يتادنين ديسن اوغنا ترتنكا 13 كا اور ام حزبي ده لو قبن دونا وا urgacan afgacan ku jirto weeyaan urgacan ku jiro weeyaan wax ka soo bixi doona runtii de doorashada la garan maayo maadaama iyaguna muddo dheer soo sugeenay markii in doorashada madaxweynaha la qabto mar walba iyagu waxa door bida inaan badweynta laga toorin tartankii doonayay saddex xisbi inay ku galaan horena waxaad moodaa marar badan in intii aanay urada la furin khilaafaad far badan ba iyagii xukuumadda ka dhici marka xukuumadda waxaad moodaa inay doonayso inay ka fogaayso oo aanay la tartamin saddexda labadan xisbi qaar ka mid ah urada waxay inuu soo lugeeyay طبعاً أرادوا يجوا واحد سجيان أما يجوا صادلين إن ده جان يجوا دورشان أرادوا تلا قالوا بركة واحد مدة يجوا حاجة ده حكومة ده أي كتاجين يعني ما في عمل رات تقول هذا قلي طبعاً يجوا تاسع بأمسين بأما تاسع قوان كذا هرب مرة لور شارة وكوي ستوس وقهدلي تاجر واحد مدة حاجة أرادوا يجوا حكومة ده إني كم يسين حاجة كلا لفتي ذو حد مودة إني كوك الأفكار دوين لبعض حسبي مرك حاجة قيّن أفكاره ده أما حاله ده ضل يعو حسبي قول عدي حسبي قو وداني لفتي واحد مودة إني كوك الدوين وحسبي قو عدي سو توس وديدي هاي إن ورهذا الله فرو لكن واحد مودة مرك ما لها سياسي على قو ده هذا أما الضوء ده قار كايا عن ببل جاهن لقى هذا يو حسبي قو وداني مرة بسوق أما مرة بدن هجان كود وحكى هذا الدور شذي اللي سوري سيبه يلا قمن دون تاس مركا واحد موجين ويا قبل يعني تيجي صراحة أقعد يا ود يا ودن إن كوك على أرك تدوي مد مدايو ودن واحد مدايو كوك على سوين جو تلا قبطان إن دياروهن هسه شو واحد مدايو وداني وعلاس كسارايو تن حبل سوهريسيه تيم ده حتويه إن لعديه وقتك مركا واحد دانين يعني يجو إن أهنت الإسكيجي بعده هالنقطة تن ورضا إن لقاله هي هالنقطة تيم ده حتويه ده إن شدول رسمية أو أي كو أقبلان قرار كأرنتنا عيلة ده تنو راضي إن أي شروط قال يعني يمكن يصير ما الحالات ده أصلاً كيف فيصل ماذا ذك بكت هاي سوي فيصل إن لقبتها ورد مدوني وداني لكن أرن داسي بعد مدوني كجدة بعسين حق عسي يقول أي دوليا إن تنو راضي شنو كذا الله سميه تم الاحتياج أنا لا يقف وجيني وقت كومن أو تهاك الدم بيسا إن لقبتها مركا واحد مدة أفكارها سياسية أي جروب الباب ما كوح والباب كوي جزء أنا تاني إن أنا كل دوين تاني لكن ما حاول سوا أفشار دوانا جو أنك محكمة دوحة نقطة بدون مرتويتي وقد تورشوا ميز كسارة لما أنت كيس كود محكمة دوريال تهبا مرن كان صعب تاريك تادي بلوها runtii waxaad moodaa de ma garan inagu aan korta maxkamaddu yala arintana maxkamadda ay taalo hadii laakiin urado ay soo horeyso dabcan saynu sheegney cudur baan dareemayso xeerki iyo shaqo awshi lagu qaban laha baad moodayada lifted in ay tahay arin kale oo iyana waqtigeed iyo doodeed ee u baahan cid walba hor iman doonta maadaama xeerkaasi aanu jirin hadii ta madaxweynada la soo horeysiyo seen la socona xeerki madaxweynadu isugu jira doorashadaasi sidii ay horeba komishanka u caymeen 9ka bilood uba waxa iyada ka hal kaliyata in la cayimo marka waxay ku xulan doonta in kolbo go'aanka ka soo baxa maxkamada iyo inay deesida loo aqbalo hadii la heeyo marka taagan marka deeqto tabaas leedahay weyn hawl yar dadan waxa ku xulanta oo hawshaasi waa hawl komishanka u taala tu kasto la soo horeysiyaaba ama tu kasto lagu dhawaaqay waxa ku dhawaaqdaaba waa mas'uuliyad saaran komishanka doorashooyinka in iyagu cayimaan laba safa meeshii taagan oo urada halka ay taagin xisbiyada halka ay taagin labada waxay doonayaan inay toodi ku dhawaaqo tii kulli gaar labada ka wada qosna xawid mid baa imanays taayba ino muray yaraan saad muraysa taa horta markaynu eegno 12 urur ama toban urur iyo saddex isbi markay noqoto de waxa culayska inta badan dadoodooda iyo hawshooda badanaysa waa ururada maadaama ururadii sharciyan xaq ay u leeyihiin in doorashada loo qabto maadaama barasaskii laba jeer soo mareen oo markii saddexaad ay u dambeysay faanalka xisbi ku noqonay waxa xasan tahay iyo markay noqoto saddex isbi oo muddo soo jiray deebaynu arkayna way kala badan miisaanka iyo saameyntooda siyaasadeena runtii way kala duwan hawsha laakiin meesha taala waxa weeye cida ay saaran tahay hawshan waa komishanka komishanku baa baahay marka go'aanka ay soo baxo sida ugu dhaqsaha badan in ay doorasho qabtaan wixii ku xiran arrimaha sharciga ana waxa loo baahan yahay biyo kaba dhucaan ah in baarlamaanka ama golaha wakiilada maadaama uu xeerka ay golaha guurtida u dhaxyaalay in iyaguna wax ka qabtaan arrinta dadajiyan sida doorashadaas u rado hadii la soo horeysiyo ay u suurta galaad hadii tan madaxweynada la soo horeysiina dawaab fudud tahay waxa meesha taalo in la qabto jadwalkeed aad iyo aad ma santay kaas waa maxamed abd jaar xuto oo dhamiyo urur sabana la socda in kana ruucdaas caafadeed falanayaan xaaladaha markay tagaan dad masuul